تبان لكم هاد l'histoire bizarre، بصح هي عندها rapport parce que كل الطرق مباحة حتى ولو كانت جلابة، ولا شيء يخدش الرجولة حتى ولو كان التمثل بالمرأة. عطشي شوية رحم شيباني الرب العالي. للسطو على ذات المرأة. كيفاش جاتك l'idée باش تلبس هكذا حجاب باش تسرق نساء؟ Tu m'as compris. انا هاد l'idée دارها لي واحد صاحبي راه في الحبس. كامل هاد الحجاب؟ تا اختي. ما شافتكش كي ديتو؟ لا لا ما شافتنيش. واش chaque fois هكذا بالحجاب ولا تبدل الطرق تاعك باش تسرق؟ خطره ب la moto، خطره ب 103، خطره à pied، خطره جلباب، خطره. واش داو لك مدام؟ دالي كاع الذهب اللي كنت لابساته، ما ناديش les bagues، دالي ال sac فيه portable، فيه صوالحي، فيه دراهم، داه لي دمرني مع الحيط، قاسني وروح. نعلمك المشتبه فيه راهي تدير فيه نسوي من ولأن الشرطة من أمام المواطن ومن ورائه لصونه وصون ممتلكاته. زعما هي غير طابلو، راك فاهم. انا قعدت نشوف، قاعد نقول شوف هاد الناس زعما وين وصلوا.